پریشان، تیری لیٹ استاد۔ پھٹیاں پر آئی گئے۔ اے تک۔ ویو بڑا زبردست ہے سی۔ اے تکو پانی دا کیا بن۔ اے تکو۔ پانی نا چمک دئی کے نا اپنے احساس دلائی رہیا کہ میں بن موجود ہاں۔ ہن کیسا ویو لگی رہیا ہوئے تکو، پورا تساں کی مکمل تو ویو نظر اچھنا پیا۔ جانا گڈیاں لا کے نا، ایتھے دو گڈیاں لانیاں نے سامنے۔ اس دفعہ اس نی لینتھ جیڑی ہے نا، وہ زیادہ ہے۔ پہلے جیڑے تن سیگمنٹ سن نا، وہ 4، 4 میٹر نے سن، اور اے جیڑا سیگمنٹ بنی رہیا نا، اے 4.5 میٹر نا تیار ہوسی انشاءاللہ۔ تکو ویو۔ بالکل شارٹ جی جیڑی فولڈنگ ہے نا، وہ اندر رہی گئی ہے، باقی بیس جتنی ہے نا، بالکل جناب تکو نیٹ کلین ہوئی گئی ہے۔ سامنے آلی سائیڈ جیڑی ہے نا، وہ مکمل ہونے آلی ہے۔ تکن لگے ہو نا تساں، سارے جیڑے سائیڈ وال نے سریے سن نا، وہ تقریباً فائنل ہوئی گئے۔ بس لاسٹ جیڑے نا، دو یا تین سریے رہی گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ جناب، موجود ہاں رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ، اور تساں نال شیئر کرساں رٹھوعہ ہریام برج نی اس لے نی تازہ ترین اپڈیٹ، بالکل جناب نائٹ ولاگ۔ اور تاریخ اج 18 دسمبر، بالکل اوہ دیہاڑی لی۔ اور اس لے تساں کی دساں کہ نائٹ وچ کیا کم ہوئی رہیا ہے۔ دیہاڑی تساں کی دو جیڑے نا او مکمل سیٹ اپ دسے سن کہ جناب سٹریسنگ کس طرح ہوئی ہے اور گینٹری جیڑا نیکسٹ سیگمنٹ لے گئی سی، تساں کی اس نا فائنل ویو بھی تکایا سی۔ اچھو ہن جلنے آں اینڈ آلی سائیڈ اور تساں کی دسنے آں جناب کہ جیڑا باٹم ہے اس کی لیول کری کے تے سریا وغیرہ جیڑا پانے پے اور سائیڈ وال نا سریا بھی نال شروع کیتا یا صرف باٹم ہے۔ اے تے ہن اگے جلی کے پتہ چلسی۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ ویلکم بیک اگین۔ موجود ہاں رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ۔ Thank you so much. دیہاڑی نا ولاگ تساں بہت زیادہ پسند کیتا۔ ہن جائی رہے ہیں جناب بالکل اینڈ پر۔ اور ایتھوں اگے جناب 40 میٹر نی جیڑی ٹاپ سلیب بنتی سی نا، 40 میٹر نا بیم ہے، او سٹارٹ ہوئی جانا ہے۔ تکو ہاں، اندر اج کوئی لائٹنگ تیز نہیں ہوئی وی۔ کافی زیادہ جیڑا سامان ہے نا، او اندروں لگنا کہ نکلی گیا ہوا ہے۔ اچھا، اگلے سیٹ اپ اپر تساں کی دسنے آں ہن۔ واؤ، تکو ہاں، صحیح زبردست روشنی ہے اور تکو ویو۔ بالکل شارٹ جی جیڑی فولڈنگ ہے نا، وہ اندر رہی گئی ہے، باقی بیس جتنی ہے نا، بالکل جناب تکو نیٹ کلین ہوئی گئی ہے۔ سائیڈاں نا ویو تکو۔ سریا جیڑا وا بالکل فائنل کیتے ہوئے، اے تکنے پے ہو۔ اے سائیڈ وال نا اور باٹم نا جیڑا سریا نا، او بالکل ترتیب لائی کے رکھیا، جس طرح کہ تساں کی پتہ نا لینتھاں گنی کے رکھنے ہیں کہ ایک سائیڈ پر کتنیاں لگنیاں نے اور دوسری سائیڈ پر۔ اور اس نی تکو اگوں شیپ جیڑی ہے نا فائنل ہوئی وی ہے۔ اے تکو سارے جیڑے نا بالکل سیٹ بنائی کے رکھے ہوئے نے، تکو۔ سائیڈ وال نی اک سائیڈ شروع ہونی ہے، پھر باٹم سٹارٹ ہونا ہے، پھر اس نے اندر آلے سریے ہونے۔ سارے بالکل نا علیحدہ علیحدہ کری کے اور گنتی کری کے رکھے ہونے، تاکہ انہاں کی پھر اتھوں چکنے جیڑا نا بڑی آسانی ہونی ہے۔ اور اے تکو ہن دیہاڑی ہن اس طرح کم سی۔ اے ہن بالکل جناب شانی کیندا ہے نا، اے جس نال سٹریسنگ کرنے نے۔ اور اے تکو اک بلاک پیا جیڑا کیبلاں نے اوپر لگنا ہوئے۔ باقی ہن جناب چلو ہن آئی گئے آں بالکل گینٹری نے کول۔ اتھوں بالکل ویو لگنا کہ دیہاڑ ہے۔ جی جناب، ہن میں سائیڈ پر آئی گیا واں، بالکل ہے کینٹیلیور نے اوپر۔ اور اے تکنے پیو نا، انہاں نا جیڑا چھت ہونا نا، اس کی نال پریس کرنے واسطے اے جیڑے ہول رکھے ہونے نا، جنہاں نے اندر تساں تکنے سو، اے تکو، اے اج پٹے نے، اے تکو۔ اے میکی سوال بھی آیا سی کہ انہاں کی لانے نا مقصد کیا ہے، اور انہاں نے اوپر جیڑا نا ٹیپنگ کیتی ہونی ہے، اے ہول ہونے نے۔ اے لاؤ جیڑا پائپ ہے، ٹھیک ہے، بارش نا پانی جیڑا نکلنا، تساں دسیا بھی سی۔ باقی اے جیڑے نا، اے اگے بھی ہے جی، جیڑا چھت نال کنیکٹ کرنے نا، پھر اس طرح اس نے اندروں جیڑا نا، اے پوری جیڑی ہے نا لینتھ، تکنے پیو، اس نے نال اے چوڑی ہونی ہے۔ ہن اے تکو اس نے سائیڈاں پر اے چوڑی ہے لگی ہوئی، تکنے پیو، اور اس نے اوپر تکو اے نٹ لگیا ہوا ہے، اے بڑا نٹ، ٹھیک ہے۔ اس نے تھلے او جیڑا بڑا نا، او واشر لگی ہوئی ہے۔ اسے طرح اس سائیڈ اپروں بھی اور ادھروں بھی۔ اے تکو بالکل انہاں نی پیمائش کر کے نا، بالکل تکو تساں کہ کتنے ایگزیکٹ رکھنے نا اے کہ جس لے اے چھت اگے چلنا نا، پھر اس کی انہاں نے نال جیڑا وے نا، او فکس کرنے اور پھر اے پورا جیڑا نا اس نی پکڑ وچ آئی جانا وے، اور ادھروں بھی، ٹھیک ہے۔ باقی جیڑا نا گینٹری نے سائیڈاں پر، اے تساں میں دسنا وا۔ اے تکو اس سائیڈ پر بھی ہول رکھے ہونے نے، اور اے ہول اے تکو کم کرنے، اے تکو۔ ٹھیک ہے، اور اس نا بلٹ تکو کس طرح لگیا ہوا ہے، اے تکو۔ اسے طرح اگے جتنے نا، دو اس سائیڈ پر، دو پارلی سائیڈ پر، اور اے سارے جیڑے نا، اس نے چھت نے اندر باہر ہن، اور اس نے جیڑا اندرلی سائیڈ ہے نا، اس نے اندروں بھی اس طرح بلٹ لگے ہوئے ہیں، تاکہ اس نی جتنی پکڑ ہونی ہے نا، وہ اس نے نال ہونی ہے، اس کا جیڑا چھت ہونا، کنکریٹ ہونی ہے، ٹھیک ہے۔ اے سامنے ہول کھولے سن، تاں میں سوچا کہ کیاں نہ تساں کی جناب اے تھوڑا جا واضح کری چھوڑاں کہ اے ہن انہاں ہولاں کی یوز کس طرح کری رہے ہیں۔ اس تو اگے ہن تکو جناب کینٹیلیور شروع ہوئی گیا وے۔ اے بسم اللہ الرحمن الرحیم۔ لو جناب، فائنلی جناب تساں ویو تکن لگے ہو نا باٹم نا۔ اور تساں کی اتھوں تکنے چ تساں اندازہ ہونا ہوسی کہ جیڑا اس نا ایلی جیڑی سائیڈ ہے نا، اے تکو ایسا اوپر چائی وی لگنی ہے۔ ہر سیگمنٹ چ جیڑا وے نا، اے سی اوپر چانے۔ ٹھیک ہے، بیس نا جیڑا جالا نا، او بنی گیا وے۔ باقی اجے جیڑا سائیڈ وال ہے نا، او اجے سریا جیڑا او رہنا وا، صرف بیس نا جالا بنتا وا۔ باقی تساں پتہ نہیں اس نی جیڑی سائیڈ ہونی ہے سامنے جیڑا لگی ہوئی ہے پوری چادر، جیڑی شٹرنگ پلیٹ، اس نے نال جیڑا نا کھڑے سریے جیڑے نا، او اجے تساں مشیناں دسنے نا ٹاپ اپر ہی پے ہوئے۔ اے ہن انہاں سریاں کی جیڑے نا اتھا آننا سٹارٹ کری چھوڑیا نے۔ اے تکو، اے تکنے پیو، سارے سریے جیڑے نا اس جگہ پر آئی رہے۔ ہیلو ایوری ون، کیا حال چال ہے؟ آپ ٹھیک ٹھاک ہو؟ خیریت سے ہو؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ اوکے۔ اے جیڑیاں دیہاڑی دو کیبلاں تساں دسیاں سن، اک سائیڈ نیاں اور دو دوسری سائیڈ نیاں، چار کیبلاں جیڑیاں سٹریسنگ کیتی ہے، انہاں کی اگوں تکو کس طرح گراؤٹنگ کری چھوڑی ہے انہاں نے۔ بس انہاں کی فی الحال بند کیتا ہوا، گراؤٹنگ نہیں اجے کیتی، گراؤٹنگ تے کرسن اجے، لیکن فی الحال انہاں کی اگوں بند کر چھوڑنے۔ اور اس نے اگے کہ وال لانے، چھوٹا جا پانی ہے نا، اور اس نے اندر پھر جڑا نا او نیرو پینا نا، پھر او بالکل اندر بھرن جانا وا۔ اے دو اس سائیڈ پر نا بند ہوئے وے، دو تساں کی دوسری سائیڈ پر دساں کہ جڑے چار پائپ جڑے اس دفعہ بند ہوئے۔ اور پھر اس سیگمنٹ وچ بھی ہن انہاں وچوں کوئی دو پائپ ہن ہور، او بھی اتھا جناب کم ہوئی جاسن۔ لیبر جناب خوش تکو کم کر رہی ہے۔ پھٹیاں پر آئی گئے۔ اے تک۔ اے تکو کتھا آئی گئے پھٹیاں پر۔ میں کہا اتھوں ویو بڑا زبردست سی۔ اے تکو پانی دا کیا پانی نا چمک دئی کہنا تھا، اپنے احساس دلائی رہا کہ میں بن موجود ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اتھوں گیپ ہے۔ ہن کیسا ویو لگی رہیا ہوا تکو، پورا تساں کی مکمل تو ویو نظر اچھنا پیا۔ چاہنے گڈیاں لا کے نا، ایتھے دو گڈیاں لانیاں نے سامنے۔ اس دفعہ اس نی لینتھ جڑی ہے نا، وہ زیادہ ہے۔ پہلے جڑے تن سیگمنٹ سن نا، وہ 4، 4 میٹر نے سن، اور اے جڑا سیگمنٹ بنی رہیا نا، اے 4.5 میٹر نا تیار ہوسی انشاءاللہ۔ اپنے نال۔ سکندر ہے، ادھر آنا، آ جا میرے نال، شیٹ دے نال۔ رفیق، میں کمزور ہاں۔ چاہیے بندہ؟ ہاں؟ بندہ دواں ایک تینوں۔ جا، اے سکندر آندا سی، سکندر نوں لے لیا سی۔ جا۔ سکندر؟ ویلڈنگ نے کم وی تکو ہن نال ہی سٹارٹ ہوئی گیا ہوئے۔ اور بیس نا جالا جڑا نا جیسے فائنل ہوئی جاسی نا، پھر مڑی کے اس نیاں سائیڈاں نے جڑیاں اس نے اوپر بڑیاں لینتھاں جڑیاں نے او کھڑیاں کرنیاں شروع کرسن۔ بیس چ شروع کرسن اور اتھے ٹاپ تک آنسن او۔ او پھر چھت وچ انہاں نال نال شامل ہوئی جانیاں نے او وی۔ کیسا لگی رہیا تساں کی؟ یہ بڑا سپیشل جا ویو اور بڑا پرسکون ٹائم ہونا اس لے۔ دیہاڑی جڑا نا بڑی کھپ ہونی ہے اور بڑا دوڑ دھوپ ہونی ہے، کیا خیال ہے؟ اس وقت تاں مزہ نہیں آنا، لیکن اس ٹائم قدرتی گل ہے، کوئی اتنا سکون ہونا نا اس ٹائم کہ بڑا بندہ انجوائے کرنا۔ ویسے میں نائٹ ولاگ وچ زیادہ میں انجوائے کرنا وا، جڑا نا بڑا سکون ملنا وا۔ رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ نی جناب ٹاپ نا ویو تکن لگے ہو اور جیہڑا چوتھا سیگمنٹ ہے، او سٹارٹ ہوئی گیا ہے میرپور سائیڈ، اسلام گڑھ سائیڈ پر چار سیگمنٹ جیہڑے مکمل ہوئی گئے۔ تساں کی لاسٹ جیہڑے نا، اج نے ولاگ ہی چھوڑی کے پچھلے دوئے ولاگ جیہڑے میں تساں کی اسلام گڑھ سائیڈ نے دسے سن، اور اس نی فائنل لک وی تساں کی دسی سی۔ اور اج جناب میرپور سائیڈ تکن لگے اساں کہ باٹم جیہڑی ہے نا اس کی فائنل کرسن، اور ارلی مارننگ جیہڑا ہے نا اس نے اندر کنکریٹ ہوسی انشاءاللہ۔ اور پھر نال ہی ہوئی سکنا کہ کل شام تک جیہڑا ہے نا اس نی سائیڈ وال وی فائنل کری چھوڑسن۔ ایہہ وی چانسز ہین کہ کل ہوئی سکنا کہ اس لے تساں ٹاپ نا جیہڑا جالا بننا نا پیا، او ہوئی سکنا تساں تکنے ہو کہ اس لے کل اس لے ٹاپ بننی ہووے۔ ایہہ وی بڑے چانس ہن، کیونکہ بہت تیزی نال کم ہوئی رہیا ہووے۔ تکو ہن کنکریٹ نا رزلٹ جیہڑا اس دفعہ تھوڑا لیٹ ہویا، اور اس وجہ تو جیہڑا نا میرپور سائیڈ پر ایکسٹرا جیہڑے نا دو تین دن لگی گئے سن، نہیں تو اس لے سارا جیہڑا نا بالکل باٹم جیہڑا نا فائنل ہوئی ہووے یار، بلکہ چھت وی فائنل ہوئی جائے یار۔ اندر جیہڑا نا اس نے جیہڑا نا تیار کرنے پے سٹاپر، اے تکنے پے ہو۔ اے اس نے سٹاپر جیہڑا نا ہن لئی آندا نے۔ پہلے ٹاپ والی سائیڈ پر تیار کرنے سے، لیکن ہن جیہڑا نا اندروں تک۔ یار، او بندے دی بنا یار۔ اے تکنے پے ہن اگے سٹاپر جیہڑا نا او لان لگے باٹم نے اگے۔ جے اس نی وجہ تو جیہڑا نا کنکریٹ اگوں رکی جانی ہے، اور اس نی سائیڈاں پر وی جیہڑا نا اسے طرح سٹاپر۔ اے اقبال، اس تار نوں اس پیپ نال باندھا لا دے یار، پچھلے پیپ نال باندھا لا دے۔ چلو ٹھیک ہے۔ دو شیٹاں جیہڑیاں نے او لگی گئیاں سٹاپر نیاں، تکنے پے۔ اے ہن تیسری جیہڑی ہے نا او چائی کرنے پے۔ جی ویورز، لوکیشن میں اپنی چینج کری گھندی ہے۔ ایسے کا پر بئی کے میں تساں کی پہلے ساری فوٹیج دسی ہے۔ اور ہن میں اس نے اپوزٹ سائیڈ آئی گیا۔ جالا جیہڑا وا مکمل ہونے آلا ہے، بس تھوڑی دیر تک جیہڑا نا پھر جیہڑیاں کھڑیاں لینتھاں نا، او ریڈی کری چھوڑیاں، بس انہاں کی کھلاسن، پھر انہاں کی جیہڑا نا نال فکس کرسن۔ آپ کے اتنے آ جانا۔ تھلے کر کے باندا لاندے جانا۔ تے یو وی آ کے، یو نالے نال بندھے جائے۔ اے چاہ آ کے چاہ پی لو پوری پہلاں۔ چائے والا آ گیا بھائی، چائے والا۔ آ جاؤ بھائی، چائے والا آ گیا۔ آ جاؤ جی چائے والے۔ کنے کنے پینی ہے؟ جنے پینی ہے آ جائے۔ اے ہن جناب ٹی بریک ہے، اے واپس آئی گئے ساری جناب لیبر ٹاپ اپر۔ فی الحال جیہڑے نا سائیڈاں آلے سریے جیہڑے نا اجے لانے سٹارٹ نہیں کیتے، اے سارے جناب ریڈی رکھے ہوئے اس جگہ پر، ٹھیک ہے۔ تے ہن میں وی جناب چاہ شاہ پینا واں، تھوڑی بریک کرنے آں، پھر مڑی کے اگے جناب تساں ملاقات کرنے آں۔ تے تساں کی اے سائیڈ آلے سریے جیہڑے نا، اے وی لانا جیہڑا سٹارٹ کرسن، اے وی انشاءاللہ تساں کی نالو نال دساں۔ جی جناب، ہن تھوڑے وقفے تو بعد جناب آئی رہے ہاں اور چاہ شاہ پی کے اور دیکھو ہاں، اک سائیڈ جیہڑی ہے نا، او سارے سریے کھلائی چھوڑے نے۔ تکو سامنے آلی سائیڈ جیہڑی ہے نا، او مکمل ہونے آلی ہے۔ تکن لگے ہو نا تساں، سارے جیہڑے سائیڈ وال نے سریے سن نا، او تقریباً فائنل ہوئی گئے۔ بس لاسٹ جیہڑے نا دو یا تین سریے رہی گئے، اور پھر اس تو بعد جس سائیڈ پر میں کھلتے ہاں نا، اس سائیڈ پر آئی جاسن، اور پھر اے پوری سائیڈ جیہڑی ہے نا، اس سائیڈ پر وی سریے لگسن۔ اب اس سارا ویو تکن لگے ہوئے اس لے۔ اور اے جیہڑے سریے لائے نے، تکو بیس چوں سٹارٹ کیتے، بیس چوں لئی کے ٹاپ تک جناب ایہا سریے آئے رہے نے، اے تکو۔ میں تساں کی ایگزیکٹ ٹائم دس چھوڑاں نا، تکو۔ 18 دسمبر، 11:15 بجے نا ٹائم ہوئی گیا وے، اور تکی سکنے تساں کہ اجے تک جناب کم کنٹینیو ہے۔ سامنے آلی سائیڈ جیہڑی ہے نا، او فائنل ہوئی گئی ہے، اور ہن دوسری جیہڑی سائیڈ وال ہے نا، او سٹارٹ کری کندی ہے۔ تکو ہاں، سنگل سنگل لائی چھوڑے نے، اور انہاں نے اپوزٹ سائیڈ اپر وی لگسن اجے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مانڈ بولی۔ تقریباً 35 کلو ہوگا۔ 35 کلو آرام سے ہوگا۔ کون سا؟ تکی سکنے ہن کہ ورکنگ کتھے تک پہنچی ہے۔ دوسری سائیڈ ہے نا جیہڑی، او وی بالکل بس ہن اینڈ ہونے آلی ہے۔ اور اس لے جیہڑا نا اگر تساں کی ٹائم دساں نا تاں بالکل جناب نیکسٹ ڈے جیہڑا نا او سٹارٹ ہوئی گیا ہوئے۔ 12 بجے 8 منٹ ہوئی گئے اور جمعے نا دن سٹارٹ ہوئی گیا ہوئے جناب۔ اور اسے ولاگ کی جناب اساں کوشش کرساں کہ جتنا جلدی اپلوڈ ہوئی سکے، اور تساں کی ساری ایکٹیویٹی جیہڑی ہے نا اتھے نی نائٹ نی، او تساں کی میں دسی ہے۔ انشاءاللہ کل تساں کی جیہڑا اس نا کنکریٹ پروسیس ہوسی، او وی دساں انشاءاللہ۔ جی جناب، اے سی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نی۔ اور تساں کی جناب نائٹ ولاگ دسیا ہوا ہے، اور اتھا جیہڑی وی ایکٹیویٹی سی تساں کی ڈیٹیل نال دسی ہے، اور جتنی وی انفارمیشن ہوئی سکنی سی اس نال شیئر کیتی ہے۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ہن مکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔